और अल्लाह हुकुम सर को बांधे कबूल कराए और दे बांधे सब्र कराए। अल्लाह करीम दो को इम्तिहान से कामयाब करे। ज़ग़ीरा की कुर्बानी सिलसिला रातला और महबूब करीम अलैहिस्सलाम ज़माने पूरे दारा या अल्लाह करीम बल महबूब करीम अलैहिस्सलाम की वही नाज़िल की सिफारिशी अल्लाह करीम ने फरमाई इन्ना अतैना कल कौसर। आयत महबूब करीम अलैहिस्सलाम का दाता खैर कसीर दरपड़ाए। खैर कसीर मुफस्सिरीनों देर खूबसूरती अंदाज से रहे तफसीर पढ़ाया कि खैर कसीर में से मुराद अल्लाह ताला ने फरमाई मा दाता खैर कसीर यानी देर खैर में दरपड़ाए। इन्ना आतैना कल कौसर मा दाता खैर कसीर दरपड़ाए। तो दे बाने मुफस्सिरीनों खूबसूरती अंदाज से तुम तफसीर पढ़ाया चूँकि आवाज़ मुख्तसर दाखिल मजलूम नवाज़ी अल्लाह करीम ने फरमाई फसल्लि लिरब्बिका। ऐ महबूब अलैहिस्सलाम मुंजो का पर रब पारा फसल्लि लिरब्बिका मुंजो का पर रब पारा वनहर और ब्या अल्लाह रज़ा पारा कुर्बानियों का वनहर कुर्बानियों का मदावही अल्लाह करीम वफ़ल महबूब करीम अलैहिस्सलाम आदे नाज़िल करेगा। तो अल्लाह करीम ने फरमाई है इमाम महबूब अलैहिस्सलाम माता का खैर कसीर दरकड़ाए और तुल मुंजो का रख पारा और कुर्बानियों का अल्लाह का तो दगेरंगे माशुम आयत मुबारक को तिलावत करा। सूरतुल हज सिपारा 17 सिपारा का आयत नंबर 34 अल्लाह करीम फरमाई वलिकुल्लि उम्मतिन जअलना मनसकन लियज़कुरु इस्मल्लाह अला मा रज़क़हुम मिन बहीमतिल अनआम। ये दो आयत मुबारक का खुलासा और मफ़हूम दादा वलिकुल्लि उम्मतिन जअलना मनसकन। अल्लाह पाक फरमाई मां हर उम्मत पारा कुर्बानी मुकर्रर करेगा। वलिकुल्लि उम्मतिन जअलना और हर उम्मत के लिए हमने मुकर्रर किया है मनसकन कुर्बानी। हर उम्मत पर माँ कुर्बानी मुकर्रर करेगा। शुद्ध पर लियज़कुरु इस्मल्लाह देर पारा जो कला कुर्बानी करे कला ज़ब्ह करे और ज़ब्ह बांधे ये अल्लाह नाम जिक्र की अल्लाहु अकबर दाशल तौर पारा कि जे तक ज़ब्ह वक्त बांधे जे तक कला कुर्बानी जनावर अलालवी और अल्लाह नाम के तौर बांधवा बसाए मुदाफ़ा पर हलाल मदद यानी मुकदार कराए। अल्लाह पाक फरमाए लियज़कुरु इस्मल्लाह दीन बारा जो कला कुर्बानी अलाले जनावर अलाले का जमान नाम कुर्बानी अखली अल्लाह नाम कुर्बानी अखली अला मा रज़क़हुम मिन बहीमतिल अनआम तो अगो बांधे क्षेत्रों का मार रिज़्क़ वर्तराए जिन जनावरों ना अल्लाह पाक फरमाई दा जनावर दा मालदारी दा दौलत दा रिज़्क़
دا ما در کڑای دا دیت ما مالک کڑای لہذا ما دے پارے ما رضا پارے چکم دا قربانیوں کا او ذبحہ کا. نو اللہ کریم تو آیت مبارک سے ہر امت پارا ذکر فرمائلا جا کہ ما ہر امت پارا قربانی مقرر کرے دا ہر امت بعد ما قربانی لازم کرے دا خود چونکہ طریقے جلا جلا ہے. حضرت آدم علیہ السلام ناونچا پر محبوب کریم علیہ السلام زمانے کھولے ہر امت بعد اللہ پاک قربانی لازم کرے دا و طریقہ اور انداز جلاو. مدام آیت مبارک سے دیر خلاصہ اور تفسیر روزی یا خلاصہ سے قربانی دا کیا چاہارا. اللہ پاک فرمائے وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا ما ہر امت پارا قربانی مقرر کرے دا. لدینا دا مسئلہ ثابتی ری کہ قربانی کیا بے صرف او صرف دے پارا کیا جدا قربانی کو ما باندے اللہ مقرر کرے دا اللہ ما باندے فرض کرے دا او دے اللہ رضا پارا دا قربانی کو دے برشی پارا نکو چه دخشی پارا تا قربانیوں کے دغ رضا باندیوں کے بیتا قربانی دا اب شیر تا قربانی چه اللہ رضا نوا تا قربانی چه بل مقصد ہو یا دی غش مقصد ہو چه شیر غشی موت کو یا دی شجوانتو مقصد ہو چه دا شجناورو کو خلقو دا جان شکارکو اما دا خلق واواو کی یا دا بلچ مقصدو نبیادا قربانی ندا ٹکتا جناور دا حلال پڑھائے پیسے دے ولگا ولے خو اللہ رضا نستا پچے او شکل اللہ رضا نستا پچے ندا قربانی ندا. تیرے جمعیتا میں دا خبر کڑے وا چھے اکثر دا سے کسانی دیر پارا قربانی کئی چاہ دا خلق پچھوائی کما قربانی نو کرانا خلق بوائی چھو دورا زمانی دی قربانی نکئی فلانا کاروبار دا قربانی نکئی دا خلق پچھوائی وچھے خلق چو ویلے پارا قربانیوں کے بیا اغا لذت اغا چاشنی نے ملاو کی نن خو مرش غٹ مصیبت دادا چھے عمل کرو خو عمل چھے ما اخلاص نستا عمل اللہ رضا پارا نکھو یا خودی مل عادت جوڑ دا یا دکلاوے پارا کہو یا شجوانتو پارا کہو چھے مرا خلق شجوانو یاد نکھو دل وجنہ دا عبادات ہو المنجو تلاوتو اغا لذت ہاگا چاشنی مسلمان تا پتر چھے نماز دیجے چکما چاشنی او لذت اللہ کریم عبادات چیشے دا ہاگا خوان مسلمان تا نمیلاو دیجے چکا سی پورا آغا خوان پر نیت باندے قربانی یا علمون یا اودس پڑھائے ندا یا تلاوت ما پڑھائے ندا تنتا المنون خطو علمون وکو نجومات نووزو مکمل کو خودے پتہ نو لگیری شروع میں ویلا چشائے او چیر تایا او چیر تراغلائے بیمد المانجو خان او چاشنی کر لگی. حالانکہ نبی کریم علیہ السلام فرمائی کہ دا علمون جو دا اللہ سر راز دا راز اللہ سر ملاقات تا او دا حدیث مبارک تا
چکلا یو مسلمان سجدے حالت چی اللہ تا تو سجدے سی دی اللہ حمد و ثنا بیانے نو دغ حالت چی مسلمان اللہ تا شور اور نزدوئی دین زیاد قرب نزدو والا مبرشی باندے نملاو کیشو خودن ها لذت اغا چاشنی مشتا جگہ نملاو کیشو ملا پا اغا نیت راغلی نہیں اللہ کریم نے مشتا اخلاص اور نصیب کی قربانی پہ بارے چھے قربانی دایا اللہ کریم طرف را دے اللہ عبادات دا غالباً دا کار بکا لمکشی چا دا سی وفیتنا شی گسلے وا دا سی کسان پیدا سلی ہو چا پا قربانی باندے اتراز کڑا ہے اتراز دا کڑا ہو چا دورا زیادہ پیسے خرچ کیجی لاکھ 1.5 لاکھ روپے باندې خلک جناور کوي خدای چې شیر غریبانو ته ورکولې یتیمانو کونډو ته ورکولې نو هغه به پوره کار ور باندې کېدای او غوښه خو ختم سی وویشلی سی سړی وخوري هېڅ فایده نسي میلاو نو په دې باندې بیا علما کرامو ډېر په ښکلي انداز سره رد کړی و چې یو شای الله پتا فرض کړی او په فرض شي چې خپل عقل جګړه نو دا د بدبختی غټ علامت ده قربانی دا الله له طرف نه ده دا چې په خپل مرزي مطابق مسلمان نه کوي الله له طرف نه ده او قربانی چې کوم فضیلت دا او کوم اجر دا چې چیرې مسلمان د زړه په سترګو باندې هغه ته وکتل بیا به مسلمان چې کوم دا داسې اجر او لذت بل شي چې نصیب ته ملاو رنچو کې مولا ذهن مولا عقیده په ظاهر باندې جوړه ده باطن باندې نه دا جوړه که په ظاهره باندې چا د داڼې ګټوره کولای بیا ګړ داش په لمر باندې تېروي بیا که تارو چې درې داڼې سو انتظار کولای سو لمر برداشت کولای سو او که 2 منټه په جمعه چې چا مسله کوله علی علم راغله بیا هغه انتظار را نسو برداشت کولای ولی چې آیا ګټه پټه ده حالانکه نبی علیه الصلاۃ والسلام فرمایي چې چا یوه مسله زده کړه او بیا یې بل ته وروښوله دا د 0 رکعتو نفلو نه افضله ده او 0 رکعته نفل به څوک کوي څوک به هفتې کې نه وکړي 10 رکعته به نه وکړي 20 رکعته تراویح یوه میاس هغه چې مسلمان دالې ادالې کوي په دغه شي باندې عقیده لرل پکار ده چې زه دا استاد ته شیرېږم دا یوه مسله زده کوم او ما ته به الله پاک د 0 رکعتو نفلو ثواب بالیقین راکوي خامخا به راکوي ځکه چې د الله رسول خبره چې هیڅ قسم شک نسی راتلای په داڼې ټرک چې شک راتلای سي ورځ به تېره کړي په ګرمي باندې به ځان وویا بیا به نه کې منډه خو الله کلام چې د الله رسول صلی الله علیه وسلم په فرمان چې ذره برابر د شک گنجائش نسل راتلای الله کریم دې غیرتی ده نبی کریم علیہ السلام فرمائی حضرت فاطمة الزہرا رضی اللہ تعالی عنہ دا حدیث مبارک پوچھ دا مختصر بیان ہے تو فرمائش آئے دے ماں بچے
तो जकला कुर्बानी क्या बखबल कुर्बानी सरा अलता मौजूदा होसा बले कुर्बानी सर अलता मौजूदा होसा कुर्बानी को वक्त बांधे पे जनावर सरा अलता होसा वाले नबी करीम अलैहिस्सलाम में फजीलत व शौला नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया चाहे दिमाग है मा मिन अमल इब्न आदम नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया छे दे इब्न आदम दास अमल नस्ता यौम नहरे दे एक पोरा जबांदे छदाई मुखी और अल्लाह ता देर ज्यादा खुशी सिवा दे कुर्बानी ना नबी करीम अलैहिस्सलाम फरमाया जे दे पोरा जे बांधे अल्लाह करीम ता कुर्बानी ना बल ज्यादा नेक अमल नस्ता नदा पखले बंद बयान दर फसकदा कि बयान बेके खुदे हकीकत ता दे गहरावी ता इंसान गला वाश नाय बे इंसान पारा मुसलमान पर सिर्फ दा काफी है।